تقاضوں کے مطابق اس طرح کی ظالم سزا معاف کریں گے۔ ممتاز قادری نامی شخص جو کہ بظاہر پرسکون انداز میں کہہ رہا ہے کہ اس نے سلمان تاثیر کو قتل کر دیا صرف اس لیے کہ وہ گستاخ رسول تھے۔ سلمان تاثیر کی آپ نے بات کی، جس شخص نے اس کو مارا، وٹ ایور واز دا بیک گراؤنڈ، وہ شخص قاتل ہے، اس کو قاتل ہونے کی حیثیت سے سزا ملنی چاہیے تھی۔ اب پادری وہ ممتاز قادری کے خلاف بھونکتا بے غیرت۔ یہ حکمران سمجھتے ہیں کہ ہم نے غازی کو پھانسی لگا لیا، تم انتظار کرو عرش کا رب تمہارے ساتھ کرنے والا کیا ہے۔ کیوں نکالا مجھے، کیوں نکالا؟ You will find that Asiya will be leaving very soon. But I can assure you she's safe and she will be leaving in weeks. کیا ہم کوئی غلام ہیں؟ آسیہ بی بی بیرون ملک چلی گئی ہے۔ قریبی ذرائع کے مطابق آسیہ بی بی کینیڈا منتقل ہو گئی ہے۔ فرانس میں ایک بار پھر توہین رسالت پر مبنی خاکوں نے دنیا بھر کے مسلمانوں کے جذبات کو بھڑکا دیا ہے۔ فرانسیسی صدر نے کہا کہ چاہے کچھ بھی ہو جائے ہم مذہبی کارٹونز کو شائع کرنے سے پیچھے نہیں ہٹیں گے۔ فرانسیسی صدر کے توہین آمیز بیانات اور اقدامات پر وزیر اعظم عمران خان جب ہم فرانس کے ایمبیسڈر کو واپس بھیج کے تعلقات توڑیں گے ان سے، اس کا مطلب کہ یورپین یونین سے ہم تعلقات توڑیں گے، اس کا مطلب بے روزگاری، ہمارے روپے کے اوپر پریشر پڑے گا، روپیہ گرے گا، مہنگائی بڑھے گی، غربت بڑھے گی۔ میں ہمیشہ ان کے لیے یہ دعائے جلال کرتا ہوں، یا اللہ جنہ کریک ڈاؤن دا آرڈر کیتا، جیڑے آرڈراں تے چل کے جنہ ظلم کیتا، انہاں نو دنیا آخرت وچ ایہو جہا برباد کر کہ انہاں دیاں نسلاں میں یاد رکھاں کہ دین اسلام دے خلاف حرکت کرن والے نو تو کیوں جہی سزا دے گا۔ عمران خان وزیر اعظم نہیں رہے، کابینہ ڈویژن نے نوٹیفیکیشن جاری کر دیا۔ آپ سے پوچھتا ہوں کہ میں نے کیا جرم کیا تھا کہ رات کے 12 بجے آپ نے عدالتیں لگائی؟ یا اللہ سارے گن لے، انہاں نو کلیاں کلیاں ذلیل کر کے ماری، یا اللہ انہاں نو کلیاں کلیاں کر کے مارنا ہے۔ اصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ لوح بھی تو قلم بھی تو تیرا وجود الکتاب، گنبد آبگین رنگ تیرے محیط میں حباب، عالم آب و خاک میں تیرے ظہور سے فروغ، ذرہ ریگ کو دیا تو نے طلوع آفتاب، شوکت سنجر و سلیم تیرے جلال کی نمود، فقر جنید و بایزید تیرا جمال بے نقاب، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، تیری نگاہ ناز سے دونوں مراد پا گئے، عقل غیاب و جستجو، عشق حضور و اضطراب، تازہ میرے ضمیر میں مارکہ کہن ہوا، تازہ میرے ضمیر میں مارکہ کہن ہوا، عشق تمام مصطفیٰ، عقل تمام ابو لہب، اور عالم سود و ساز میں وصل سے بڑھ کے ہے فراق، مسل میں مرگ آرزو، ہجر میں لذت طلب، عین وصال میں مجھے حوصلہ نظر نہ تھا، گرچہ بہانہ جو رہی میری نگاہ بے ادب۔ معزز سامعین محترم، آج ہم شہید عشق مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم کے ختم شریف میں حاضر ہیں، اور یہ جو سلسلے ہیں یہ ازل سے ابد تک جاری رہیں گے۔ اس نے یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا، اور سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ یہ قیامت تک رہے گی بات کہ جب بھی حضور کی محبت کے لیے، حضور کی ناموس کے لیے، حضور کے دین کے لیے، اسلام کے لیے جب بھی ضرورت پڑے گی تو مائیں اپنے بیٹے تیار کر کے میدان میں بھیجتی رہیں گی۔ اور یہ سلسلہ نہیں ہے کسی کو کوئی غلط فہمی ہے، مٹے نامیوں کے نشان کیسے کیسے
जमी खा गई आसमां कैसे कैसे। यहाँ मियानी साहब चले जाओ, बड़े सगीर का सबसे पुराना कब्रिस्तान है। बड़े बड़े नामी गिरामी लोग, बड़े बड़े चौधरी और जट और बड़े बड़े जिम्मेदार और जनाब खान और फन्ने खान, डीसी और जनाब जज और पता नहीं जर्नैल, वो सब की कब्रें, कब्र पे कोई पूछने वाला नहीं होता। शम्मा भी जलाओ तो उजाला नहीं होता। वो जिनको बड़े प्यार करके उतारा गया था और जनाब उनकी कब्रों की तख्तियां भी मिट गई। आज भी जिसकी कब्र जीती है उसको इल्मुद्दीन कहते हैं। भी जिसकी कब्र मियानी साहब में सबसे ऊंची है और लोग सुबह मनों के हिसाब से फूल डालकर सलाम पेश करते हैं, उसे इल्मुद्दीन कहते हैं। इल्मुद्दीन कोई बड़े खानदान और बड़े घराने का आदमी नहीं था, उसके दिल में हुजूर की मोहब्बत मौजूद थी। और ये याद रखना कि जो ये कहते हैं कि जी ये क्या किया इन्होंने, ये जनाब शहीद हो गए और ये हुजूर की मोहब्बत में आगे ही बढ़ते जा रहे हैं। हजरत गाजी इल्मुद्दीन को जब मियां वाली जेल ले गए ना, तो हजरत गाजी इल्मुद्दीन की जो किताब है ना, गाजी इल्मुद्दीन, राय मोहम्मद कमाल ने लिखी, अल्लाह उनकी कब्र पर भी करोड़ों रहमत नाजिल फरमाए। उसके अंदर लिखा हुआ है कि गाजी इल्मुद्दीन एक रात, वो जो बाबा था वो देखता है ऊपर जो संतरी था, वो एक रात गाजी साहब कोठरी में मौजूद ही नहीं। तो उसने दाएं बाएं देखा, ताले भी लगे हुए, तो कोठरी में गाजी साहब मौजूद नहीं। तो उसने घंटियां बज गई, उसने शोर डाल दिया कि गाजी साहब मौजूद नहीं। जब वो थोड़ी देर बाद वापस आया तो गाजी साहब कोठरी के अंदर बैठे हुए हैं मुसल्ले पर। तो सारे लोगों ने कहा तुम देखता नहीं है, तू बुढ़ा हो गया, तुझे पता नहीं लगा, गाजी तो अंदर कोठरी में मौजूद है। तो जब सारे चले गए उसने कहा गाजी सही सही बता किधर गया था। उसने गाजी साहब ने कहा तू बता। उसने कहा गाजी जिस नबी के नाम पर तू जेल पर आया ना, जेल में आया, उसका तुझे वास्ता देता हूं, तू बता किधर गया था। तो गाजी साहब ने कहा कि मुझे अभी अभी मौलाए कायनात आए थे, वो उठाकर हुजूर की कचहरी में लेकर गए थे। बात मुकम्मल होने दो। उन्होंने कहा मुझे हुजूर की कचहरी में लेकर गए थे और हुजूर की सामने मुझे पेश किया। तो हुजूर ने फरमाया गाजी हम तुझे जेल से बाहर निकाल लाए हैं। एक तो बात यह है कि अब तू आजाद है, जहां मर्जी चला जा, और दूसरा यह है कि जाकर दोबारा वापस मेरे नाम पर लटक जा, मेरे नाम पर कुर्बान हो जा। कयामत तक कोई मुजी जब मेरे बारे में बात करने के लिए सोचेगा ना, तो उसको मालूम होगा कि इस उम्मत की माओ ने इल्मुद्दीन जैसे बेटे भी पैदा किए हैं। तो फिर गाजी साहब ने जो जवाब दिया, हुजूर की जवाब तो नहीं, हुजूर की बारगाह में जो अर्ज की वो कमाल थी। गाजी साहब अर्ज करने लगे या रसूलल्लाह मेरी बका, मेरी जिंदगी की बात करते हैं, मुझे खाक में मिलाकर मेरी खाक भी उड़ा दे, मुझे खाक में मिलाकर मेरी खाक भी उड़ा दे, मिटा हूं तेरे नाम पर क्या गर्ज मुझे निशान से। ये याद रखना, बेनिशानों का निशान मिटता नहीं, जो उनके नाम पर हो जाए फिर उसका निशान मिटता नहीं। सब ने दुनिया से जाना है, लेकिन जिस हज से कोई मक्तल को गया वो शान सलामत रहती है। ये जान तो आनी जानी है, इस जान की तो कोई बात नहीं। और मकाम फैज अहमद फैज ने कमाल बात की, वो कहता है मकाम फैज राह में कोई जचा ही नहीं, मकाम फैज राह में कोई जचा ही नहीं, जो कुएं यार से निकले तो सूबेदार चले। ये है हुजूर की मोहब्बत। और जिन माओं की हम बात कर रहे हैं ना, हम ये सोचते थे कि ये कैसे मुमकिन है, ये पता नहीं कौन सी दुनिया की बातें होती हैं, ऐसा भी क्या मुमकिन है। हजरत उम्मे खंसा रजी अल्लाह तआला अन्हा, आप बापर्दा होकर अपने बेटे की लाश पर आई ना, जब आपके बेटे शहीद हो गए मैदान ओहद में, तो आप पूरा पर्दा करके जब अपने बेटे की लाश पर आई ना, तो लोगों ने सवाल किया, उन्होंने कहा माई जी आपका बेटा दुनिया से चला गया, आप फिर पर्दे का ख्याल करते हुए बापर्दा होकर बेटे की लाश पर आई हैं। तो माई साहबा ने जो जवाब दिया ना, वो कयामत तक उम्मत मुस्लिमा की बेटियों के लिए मीनारा नूर है। माई साहबा कहने लगी ओ मेरे हबीब के गुलामों, मैंने बेटा खोया है, शर्मो हया तो नहीं खोया। हम कहते थे ये पता नहीं कौन सी बातें हैं, कैसे मुमकिन है कि एक माँ अपने बेटे की लाश पर आए और जजा फजा ना करे। फिर हमने अभी 3-4 दिन पहले देखा कि जनाब जब मुबश्शिर भाई की वालिदा ने हमसे बात की ना, तो उन्होंने कहा मैंने उनसे ताज़ियत करनी चाहिए। तो उन्होंने कहा आप ताज़ियत क्यों कर रहे हैं, मुझे मुबारकबाद दें कि मुझे अल्लाह ने शहीद की मां बनाया है। तो यकीन जाने मुझे अपने कानों पर एक मर्तबा तो यकीन नहीं आया कि इस दौर में
یہ دور جیسے کہا جاتا ہے کہ جناب یہ مادیت پرستی کا دور ہے، یہاں جناب کوئی پتہ نہیں اب دو لوگوں کو دین کا کیا پتا. لیکن جب میں نے سنا کہ ایک ماں اپنے جوان بیٹے کی شہادت پر یہ کہہ رہی ہے فخر سے کہ مجھے مبارکباد دو، اللہ نے مجھے شہید کی ماں بنایا ہے. اور علامہ اقبال کہتا ہے ہر دو بمنزل رواں، ہر دو امیر کارواں. اقبال کہتا ہے جب بھی تم حضور کی محبت کے لیے نکلو گے نا تمہیں ہر قدم پر دو چیزوں کا سامنا ہوگا. اقبال وہ کیا ہے؟ کہتا ہے ایک عقل اور ایک عشق. کہتا ہے عقل یہ کہے گی چھڑ تو جا کے کی کرنا، چھڑ اٹھے جناب انج ہو جائے گا، دنیا تو چلا جائے گا، حضور دے ناتے چلا جائے گا، ایک ہی ہو جائے گا، نقصان ہو جائے گا، پکڑے ہو جائے گا. ایک مولوی نے اپنی گل بڑھائی ہوئی، انہوں نے اپنی گل کٹی ہوئی. اقبال کہتا دو چیزاں برابر آ جان گیا. عقل اذان ہو اقبال کہندا کہ جدو بھی تسی نکلو گے نا حضور دی محبت واسطے تے دو چیزاں سامنے تواڈے نال آ جانگیاں، ایک عقل تے ایک عشق. عقل کہے گی چھڈ گھر بیٹھے ہیں آرام نال بیٹھے ہیں. اے واقعہ بھی ہے پورا حضرت ابو خیثمہ انصاری والا. حضور مقام تبوک دی طرف جدو تشریف لے گئے نا تے حضرت ابو خیثمہ انصاری پیچھے رہ گئے. اور اے جدو گھر آئے تے انہوں نے دیکھیا گھر وچ پانی دا چھڑکاؤ ہے، ٹھنڈا پانی موجود ہے اور جناب کھانا لگیا ہویا، گھر والیاں نے سارا کچھ تیار کر کے رکھیا ہویا. تے جدو آپ کھانا کھان لگے نا تازیاں روٹیاں سامنے پیاں تے کھانا کھان لگے تے خیال آیا حضور تا مقام تبوک دی طرف تپتے صحراواں وچوں گزر کے جا رہے ہون گے. تو آپ نے اسی طرح کھانا بندیا اور اپنے موڈے تے لٹکایا اور چل پیا حضور دے پیچھے. تے اقبال کہندا پھر انہاں کول بھی دوویں چیزاں آ گئیاں، عقل بھی آ گیا تے عشق بھی آ گیا. اقبال کہندا جدو عقل آئی تے وہ کہن لگی چھڈ حضور نہ اتنا بڑا لشکر جا رہا تو نہ نہیں گیا تا خیر ہے. عشق آہدا ادھر چلی عقل بہیلا می برد، عقل آ کے رہن دے پیچھے ہٹ، عشق برد کشاں کشاں. عشق پیچھے دھکا لاوے چلو تے چلیے جتے حضور جا رہے ہیں، چلو تے چلیے جتے حضور جا رہے ہیں، چلو تے چلیے جتے حضور جا رہے ہیں. اسی طرح اسے واقعے دے اندر حضرت ابو ذر غفاری دا اونٹ زخمی ہو گیا. جدو اونٹ زخمی ہویا تو عذر بھی بن گیا کہ سواری بھی موجود نہیں اور جناب اٹھ دا علاج بھی کراندے رہے لیکن اٹھ جہاں بر نہ ہو سکیا، صحیح نہ ہو سکیا. حضرت ابو ذر غفاری نے نا اس طرح اپنا سامان بندیا تے سر ہوتے رکھیا تے حضور دی طرف چل پے صحرا دے وچ. تے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ دوروں ایک سایہ نظر آ رہا. آپ نے فرمایا وہ سایہ نہیں وہ ابو ذر آ رہا. انہوں کو بھی ہزار بہانے سن کہ یار میرے کو سواری کوئی نہیں، اتو ہی واپس لوٹ جاواں یا اتو ہی رہ جاواں. لیکن عقل بہیلا می برد، عقل اخدی چونکے چناچے رہن دے کس طرح ہوئے گا. عشق برد کشاں کشاں، عشق آخدا چل چلیے اتھے جتے حضور تشریف لے کے جا رہے ہیں. اور عشق کی سی نا عقل والے تے سارے گھر بیٹھے رہے، عقل والے تے سارے آکھیا کوئی گل نہیں جی اسی احتجاج کر کے گھر مڑاواں گے. او تا ویل چیئر تے بابے دے بیٹھے وچ عشق کی سی نا جڑا انہوں نے چک کے فیض آباد وچ لے گیا. اور وہ ویل چیئر تے بابا جی دے بیٹھے ہوئے بابا جی وچ عشق کی سی نا جڑا انہوں نے چک کے پھر ناموس رسالت واسطے فیض آباد دے مقام ہوتے جا کے بٹھا دیتا. اور جناب جدو تے شیلنگ ہوئی تے جناب جدو تے گولیاں چلیاں اسی کیا جناب حالات خراب ہو گئے. آپ نے فرمایا مزہ ہی ہونا آیا حضور دے نام تے ساری زندگی کھادا، جان دین دی باری آ گئی اور کسی نے پیچھے نہیں ہٹنا. تے پھر اساں دیکھا کہ جان بھی دیتی اور حضور دے نام تے دیتی اور جانا چلیاں بھی گئیاں لیکن اے آکھیا مارو مارو مار مکاؤ تے میرا عشق نشے وچ آیا. جس طرح مشکلیں ودیاں اس طرح عشق زیادہ دلیر ہو کے سامنے آندا رہا. اور علامہ اقبال اخدا عاشقانے ہو سے خوباں خوب تر. اقبال کہتا ہے جدو عقل صفاق ہو کے
ظالم بن کے اور یہ آکے اسی میراج شریف دے جلوس دے ہوتے بھی فارے نہ کرنیاں اور لنگن نہیں دینا تے جدو عقل صفاق ہو کے سامنے آ جاوے تو پھر کی کرتا عشق زیادہ دلیر ہو کے اس دے سامنے ہو کے کھڑا ہو کے کہندا کہ ستم کرے درا ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے اور کہندا ہو تیرے کو گولیاں مک سکتیاں ساڑیاں زبانہ اور ساڑے بندے نہیں مک سکتے کہ جڑے نعرہ لا نامد مصطفیٰ چہرہ بددعا اوے تواڈے کولوں کوئی شے ایسی بچی نہیں تسی شروع تو لے کے اج تک مسلماناں نو مار دے آئے ہو اور جناب مار دے رہو گے تساں عراق کشمیر لبنان فلسطین برما ہر جگہ ماریا اے جذبہ مک نہیں سکتا اے جذبہ کدی نہیں مک سکتا اقبال کہندا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا اقبال کہندا یہ موت کو نہیں ڈردے اگر موت کو ڈردے ہوندے تے اسی پھر ایتھے آ کے کھڑے ہوندے تسی پھر آگے سامنے بیٹھے ہوندے وہی گلاں ہو رہی ہوندیاں اے موت کو نہیں ڈرتے یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو اے تہاڈی کوشش کدی کامیاب نہیں ہو سکتی کہ حضور دے غلاماں دے دلاں وچ حضور دی محبت کڈی جا سکے اے نہیں ہو سکتی اے تا زیادہ دلیر ہو کے پھر میدان وچ کھڑے ہوں گے اور پھر اے کہیں گے کہ لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں اور یہ خالی یہ نہیں ہے ایک شروع تے واقعاتاً میدان عہد جو صحابہ واپس آئے جدو تے کسی نے آ کے حضور نے اطلاع دیتی یا رسول اللہ اور لشکر کفار دوبارہ ارادہ رکھتا غلط ارادہ رکھتا کہ مدینہ پاک کے چڑھائی کریے تے حضور نے حضرت بلال کو آواز دیتی کہ بلال اذان دیو جدو حضرت بلال نے اذان دیتی تے سارے صحابہ پھر جمع ہو گئے پھر صحابہ جمع کس حال ہے جو ذرا سنو ایک ایک صحابی نو 70 زخم لگے ہوئے ہیں اور زخم کس چیز دے لگے ہوئے تلوار تیر تے نیزیاں دے اور خون بہ رہا پنڈلیاں ٹوٹیاں ہوئی بازو ٹوٹے ہوئے اور کسے تے شانے نہ بازو موجود ہی نہیں اور جناب زخم دے نال چورن تے پھر آگے صحابہ نے عرض کی تھی میرے آقا و مولا نے فرمایا بھئی کفار دا لشکر دوبارہ ارادہ رکھتا مدینہ پاک دے چڑھائی دا تے کی ارادہ تہاڈا کہ صحابہ نے عرض کی تھی لبیک یا رسول اللہ اسی حاضر ہاں تسی حکم دیو اسی گھوڑے سمندر وچ پا دیاں گے سل حبال من شیتا وقتا حبال من شیتا سالم من شیتا آدھے من شیتا خذ من اموالنا ما شیتا وعدنا ما شیتا یا رسول اللہ او تے کھڑیا تسی حکم دیو اسی گھوڑے سمندر وچ پا دیاں گے تسی حکم دیو اسی کیسر و کسر نہ جنگ چھیڑ کے رکھ دیاں گے میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم دے غلاماں نے اے اظہار کیتا تے جڑے منافق سن جدو این حضور تے تلواراں اور تیراں نال حملہ ہو رہا سی این اس وقت منافق مسجد نبی میں نمازاں پڑھ رہے سن اور نمازاں پڑھ رہے سن اور یہ کہہ رہے سن آؤ اللہ کے دین کی باتیں کریں اور آؤ اقبال کہتا مغز قرآن روح ایمان جان دین اقبال کہتا قرآن دا مغز قرآن روح ایمان دی روح مغز قرآن روح ایمان جانے دی دین دی جان ہست حب رحمت للعالمین اقبال کہتا ہے سارا کچھ حضور دی ذات ہے اور اعلیٰ حضرت نے فرمایا بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں اللہ تعالیٰ مجھے اور آپ کو کائنات کی ہر چیز سے بڑھ کر حضور سے پیار کرنے کی توفیق عطا فرمائے اور ہماری سیاسی اور عسکری قیادت کو امریکہ اور نیٹو کی غلامی سے نکال کر اور ہمارے تمام ذمہ داران کو امریکہ اور نیٹو کی غلامی سے نکال کر اپنے حبیب کی غلامی عطا فرمائے